لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك। শুধু উচ্চারণ নয়, শুধু শব্দ নয়, আপনি অর্থের দিকে খেয়াল করে হৃদয় থেকে উচ্চারণ করুন। পড়ুন লব্বাইক আল্লাহুম্মা লব্বাইক আল্লাহুম্মা লব্বাইক লব্বাইক লা শারীকা লাক লব্বাইক লব্বাইক লা শারীকা লাক লব্বাইক ইন্নাল হামদা ওয়ান নি'মাতা لك والملك লা শারীকা লাক لا شريك لك لبيك اللهم لبيك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد إن الحمد والنعمة